أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أحوال متعلقات الفعل. مانا بۇ فېئىلگە مۇتەئەللىق بولغان نەرسىلەرنىڭكى ئەھۋالىنىڭ ئۈستىدىكى مانا پەسىلدۇر بۇ دەيدۇ ئەمدى. بىز ئەمدى ئىلمۇل مائانى دېگەن مۇشۇ چوڭ بىر بابنى ئوقۇۋاتىدۇق. ئۇنىڭدىن كېيىن ئالدىنقى دەرسىمىزدە مانا ئۈچ پەسىلنىڭكى ئۈستىدە دەرسنى شۇ تۈگەتتۇق. ئىسناد، مۇسنەد ئىلەي، ئۇنىڭدىن كېيىن مۇسنەد. شۇنىڭ بىلەن بۇ يەردە جۈملىنىڭكى، كالامنىڭكى ئۆزى بۇ يەردە نېمە قىلدى؟ تۈگىدى ئەمدى. ئەمدى ھازىرقى پېئىلغا مۇتەئەللىق بولغان، يەنى پېئىلغا چېتىلىدىغان بىر نەچچە نەرسىلەر بار. بۇنىڭكى ئەھۋالىدا نېمە قىلىمىز؟ بۇنىڭ ئۈستىدە توختىلىمىز. ئەمدى پېئىلنىڭكى مۇتەئەللىقاتلىرى دېگەن، پېئىل دېگەن ھامان ھاملا جەزمەن ئۇنىڭكى يېنىدا پائىل بولىدۇ. يەنى پېئىل ياكى پائىل دېسەك، جەزمەن ئۇ يەردە يا پېئىل دېگەن ھامانە پائىل بار، پائىل دېگەنە پېئىل بار دېگەن گەپ بار. بۇ جۈملە بولغان بولىدۇ. جۈملە بولغاندىن كېيىن كالام ۋە جۈملىنىڭكى ۋۇجۇدقا چىقىشى ئۈچۈن جەزمەن مۇبتىدا خەبەر، يەنى مۇسنەد ئىلەي ۋە مۇسنەدتىن ئىبارەت بولغان نەرسە بىلەن نېمە چىقىدۇ؟ ئۇ يەردىن بىر جۈملە ۋۇجۇدقا چىقىدۇ، بىر كالام مەۋجۇتچۇ بولىدۇ. ئەمدى بۇ يەردە پېئىل. ئەمدى بۇ يەردە خەبەرنىڭكى ئۆزى، مۇسنەدنىڭ ئۆزى پېئىل بولىدىغان بولدى يەنە، يا سۈپەت بولىدىغان بولدى. مانا بۇ ئېتىبار بىلەن پېئىلنىڭكى ئۆزى ئەگەر لازىم بولغان بولسا ياكى شۇنىڭ بىلەن پائىل بىلەن تۈگەيدۇ. ئەگەر ئۇ پېئىلنىڭكى ئۆزى، مانا ئۇ ئامىل بولغان بولسا، بۇ پېئىلغا قارىتا ئاندىن كېيىن نېمىسى كېلىدۇ؟ ئۇنىڭغا چېتىقلىق بولغان، يەنى مۇتەئەللىق دېگەن ئېسىپ، يەنى چېتىق، ئۇنىڭغا ئالاقىدار بولغان مەمۇل. قاۋۇ مەپئۇلۇن بى، مەپئۇلۇن لە، مەپئۇلۇن پى دېگەنلىدەك شۇنداق تەميىز، ئۇنىڭدىن كېيىن ھال، ئىستىسنا دېگەنلىدەك مۇشۇنداق نەرسىنىڭكى ئۆزى ھەممىسى پېئىلنىڭ نېمىلىرى بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر مەمۇل بولىدۇ. مەمۇل بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە پېئىلنىڭكى ئۈستىدە گەپ تۈگىدى ئايەتتە، مۇسنەد، مۇسنەد ئىلەينىڭكى نېمىسىدە. نېمە ئۈچۈن ئۇ مۇسنەدنى پېئىل كەلتۈرىمىز دېگەن يەرنىڭ ئۆزىدە. ئەمدى شۇ پېئىل كەلتۈرۈپ بولغاندىن كېيىن ئۇنىڭغا مەمۇل كېلىپ قالىدۇ. مەسىلەن، پېئىلنىڭكى ئۆزى نېمە بولىدۇ؟ بىر مەپئۇل تاجاۋۇز قىلغان پېئىللار، ئىككى مەپئۇل، ئۈچ مەپئۇل. شۇنىڭدەك ئۇنىڭكى مەمۇلى مەپئۇلۇن بى بولغان ۋاقىت ئۆزىدە مۇشۇنداق بولىدۇ. ئەمما مانا مەپئۇل مە بولىدۇ، مەپئۇل لە بولىدۇ، مەپئۇلۇن پى، يەنى زەرپ بولىدۇ. دېگەنلىدەك مۇشۇنداق بولىدۇ. ئۇندىن كېيىن شۇ نەرسىنىڭكى ئەھۋاللىرى. ئۇ نەرسە قاۋۇ يۇقىرىقىدەك بىردەم چۈشۈپ كەتكەن، بىردەم ئىلگىرى بولۇپ قالغان، بىردەم زىكىر قىلىنغان، بىردەم مەرىپە كەلتۈرگەن، بىردەم نەكىرە كەلتۈرگەن، بىردەم ئىسىم مەۋسۇل كەلتۈرگەن، بىردەم ئىسىم ئىشارەت بولغان. مانا بۇ شۇ پېئىللارنىڭكى مەمۇللىرىنىڭكى ۋارىز بولغان نېمىلەر؟ ئۇ ئەھۋاللار. مۇشۇ ئەھۋاللارنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ توختىلىمىزكى، نېمە ئۈچۈن بۇ پېئىلنىڭكى مەمۇل بولغان مەپئۇلۇن بى دەيمىز؟ نېمە ئۈچۈن ما يەردە مەپئۇلۇن بى كېلىدىغان مۇتەئەددى پېئىلكەن؟ نېمە ئۈچۈن دېيىلمەيدۇ؟ نېمە ئۈچۈن بۇ يەردە مەپئۇلۇن پىنى كەلتۈرىمىز؟ ما يەردە كەلتۈرمەپتۇ، نېمە ئۈچۈن كەلتۈرمەيمىز؟ نېمە ئۈچۈن مەپئۇل لەنى كەلتۈرىمىز؟ نېمە ئۈچۈن مەپئۇل مەنى كەلتۈرىمىز؟ مانا بۇنىڭغا ئالاقىدار بولغان نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى بۇ يەردە نېمە قىلغان گەپ؟ ما باب پەسلىنىڭ ئۆزىدە سۆزلەيدىغان گەپ. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمىدۇر ئۇ؟ بابتۇر بۇ، پەسىلدۇر بۇ دەيدۇ ئەمدى. الفعل مع المفعول كالفعل مع الفاعل دەيدۇ. بۇ بىر قائىدە، ما مۇقەددىمە. پېئىل، مەپئۇل بىلەن بولغان پېئىل، پائىل بىلەن بولغان پېئىلغا ئوخشايدۇ. قانداقكى، مانا پائىل بولغان بىلەن، پائىل بولغان پېئىلنىڭكى ئۆزى، مانا پائىلسىز ۋۇجۇدقا چىقمىغاندەك، مەپئۇل بولغان پېئىلنىڭكى ئۆزىمۇ مەپئۇلسىز ۋۇجۇدقا چىقمايدۇ. قانداقكى، مانا پېئىلنىڭكى ۋۇجۇدقا چىقىشى ئۈچۈن جەزمەن پائىل مەۋجۇت بولغاندەك، بولمىسا بولمىغاندەك، مانا مەپئۇلنىڭكى، مانا شۇ پېئىلنىڭكى ۋۇجۇدقا چىقىشى ئۈچۈن يەنە بىر تەرەپتىن پېئىل مۇتەئەددى بولۇپ قالغان بولسا، جەزمەن ئۇنىڭكى مەپئۇلىچۇ بولۇشىچۇ كېرەك. ئاندىن كېيىن نېمە قىلىدۇ؟ ئۆزى كامىل مەنىچۇ بىلدۈرەيدۇ. مانا مۇشۇ تەرەپكە نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. نېمىدە دېسە، شۇنىڭدا ئوخشايدۇكى، جەزمەن غەرەز. يەنى گەپ قىلغان ئادەمنىڭ نېمىسى؟ مەقسىتى شۇ پېئىلنى شۇ ھەر بىرسى بىلەن زىكىر قىلىش. پېئىلنى يا پائىل بىلەن، يا مەپئۇل بىلەن، يا قالغان مەپئۇللار بىلەن زىكىر قىلىشتىكى مۇتەكەللىمنىڭ مەقسىتى نېمە؟ مۇتەكەللىمنىڭ مەقسىتى ئىككى. بىرسى، شۇ پېئىلنىڭكى شۇ ھەر بىرسىگە مۇتەلەببىز ئىكەنلىكىنى پايدا بېرىش. نېمە قىلىش ئۇنى پايدا ئىكەن؟ يەنى پېئىلنىڭكى ئۆزىنى ئۇ يەردە مەپئۇلنى زىكىر قىپتۇ. مەسىلەن، زەرەبە زەيدۇن ئەمرەن دەپ. ئەمرەن دەپ زىكىر قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە ئۈچۈن ئەمرەن دەپ زىكىر قىلىدۇ؟ چۈنكى مۇتەكەللىمنىڭ بۇ يەردە مەقسىتى، بۇ پېئىلنىڭكى ئايەردە پائىل بولغان زەيد بولغان بولسىمۇ، ئۇنىڭكى مەپئۇلى، يەنى ئۇرۇلغان ئادەمنىڭ ئۆزى بۇ يەردە نېمە بىلىش بۇ يەردە مۇھىم. مۇھىم بولغاندىكىن، شۇڭا ئالاقىدار چېتىقلىق بولغاندىكىن، شۇڭا ئۇ يەردە نېمە قىلغان گەپ؟ مەپئۇلۇن بىھىنىچۇ دېمىسىچۇ بولمايدۇ. مەسىلەن، زەرەبە زەيدۇن ئەمرەن. زادى ئادەمنىڭ ئۆزى نېمە قىلىدىغان گەپ؟ زادى ئۇرغۇچى زەيد ئىكەنلىكىنى ئۇقىدۇ. لېكىن ئەمرى ئاخۇن دېگەن ئۇقمايدۇ. ئۇقمىغاندا نېمە دەيدۇ ئۇ ئادەم؟ ئايەتتىكى ئەھۋالنى بىلىپ ئادەمگە دەيدىغانكى، ھە، زەرەبە زەيدۇن ئەمرەن دېگەن. ھە، زەيد ھېلىقى ئۇرغان ئادەم ئەمر ئىكەن دېگەن گەپ. مانا مەقسەتتە نېمە قىلىش؟ ئۇرۇشنىڭ ئۆزى ما سورۇننىڭ ئۆزىدە مەزرۇپ بولغان ئادەمكەن دېگەنلىكچۇ بولىدۇ. مانا شۇ بولىدىغان گەپ. مۇنىڭچۇ بولىدۇ. ئەمەس. ئەمدى زەرەبە زەيدۇن دېگەن ۋاقىت ئۆزىدە بىر ئادەمنىڭ مەقسىتى، يەنە بىرسى ئاندىن كېيىن ئۇرغۇچى زەيد. يەنى ئۇرغۇچى دېگەن بىر ئادەمنى بىلىدۇ. نېمىنىڭ ئۆزىدە؟ ئۇ چاغدا نېمە دەيدۇ ئۇ ئادەم؟ ئۇ ئۇرۇلغان كىمۇ، ئۇنىڭ ئالاقىسى يوق. مۇھىم ئەمەس. نېمە دەيدۇ ئۇ يەردە؟ زەيد ئۇرۇپتۇ دەيدىغان گەپ. دېگەندىن كېيىن، ھە، ھېلىقى ئادەم ئۇرۇپتۇ دېگەن گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە مەقسەت قانداق قىلىش ئايەردە؟ ئۇرغۇچى ئادەمنى خەققىچۇ پايدا يەتكۈزۈش. غەرەز شۇ. شۇنىڭدەك بۇ پائىل بىلەن پېئىل، مەپئۇل بىلەن پېئىل مۇشۇ تەرەپتە نېمە قىلىدۇ؟ مۇشۇنداق مەقسەتتە بۇنىڭدا بىر دەيدۇ. ئوخشاش. ئەمەس، شۇ پېئىلنىڭكى مۇتلەقا نېمە قىلىش، پايدا بېرىش ئەمەس. بۇ نېمىنىڭ مۇتەكەللىم مەقسىتى. مەسىلەن، زەرەبە زەيدۇن ياكى زەرەبە زەيدۇن ئەمرەن دېگەن يەرنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ مەقسىتى پەقەت پېئىل دېگەن نەرسە ۋۇجۇدقا چىقىپتۇ دەيدىغان، ئۇ چىقارغۇچى كىمۇ، چىقىرىلغان ئادەم كىمۇ، مەپئۇل. بۇنىڭ بىلەن ئۇنداق مەقسىتى يوق، ئۇنداق ئىشچۇ بولمايدۇ دەيدۇ. بۇ نېمە؟ بىر ئادەم قىلىپ، ھە، ئۇرۇپتۇ دەپ قويسا نېمە دەيدۇ؟ ھەي، نېمە دەيسەن؟ دەيدىغان گەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ گەپنىڭ ئۆزى مۇسنەد ئىلەي ياكى نېمە پائىل بولمىسا ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھېچقانداق بىر نەرسە پايدىچۇ بېرەلمەيدۇ. ئۇنداق بولغاندىكىن جەزمەن پېئىل بولىدىكەن، ئۇ يا پائىلغا ئالاقىدار بولىدۇ، يا مەپئۇلغا ئالاقىدارچۇ بولىدۇ. مانا مۇشۇ تەرەپتە بۇ نېمە ئۇ؟ ناھايىتى بەك ئۇ. شۇڭا پېئىلنىڭكى مۇتەئەللىقاتلىرى بەكچۇ مۇھىم دەيدۇ. ئەمدى فەئىزا لەم يۇزكەر. پەس قاچانكى زىكىر قىلمىسا، شۇ ھەر بىرنى، يا پائىل يا مەپئۇلنى شۇ پېئىل بىلەن نېمە قىلماپتۇ؟ زىكىر قىلماپتۇ. ياكى مەپئۇل پېئىل بىلەن نېمە قىلماپتۇ؟ زىكىرچۇ قىلماپتۇ. زىكىر قىلمىسا ئۇ چاغ نېمە بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ غەرەز شۇ ۋاقىت ئۆزىدە، مەسىلەن، زەرەبە زەيدۇن دەپتۇ. دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇتەكەللىم مەقسىتى ئەگەر شۇ پېئىلنىڭكى ئۆزىنى شۇ پېئىلنىڭكى پائىلىغا ئىسپاتلاش، مۇتلەقا بىر ئىسپاتلاش ئىكەن. ھە، زەيد ئۇردى دېگەن گەپ شۇكەن. ياكى بولمايدۇ، ئۇرۇلغان ئادەمنىڭ ئۆزى ئەمرى ئاخۇنكەن. مەسىلەن، نېمە دەپتۇ؟ زەرەبە زەيدۇن ئەمرەن. پەقەت ئۇ يەردە مەقسىتى ئەمرى ئاخۇننى مەزرۇپ شۇكەن دېگەن مۇشتاق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ياكى ئۇنى، ئۇ پېئىلنىڭ ئۆزى شۇ ھەر بىرىدىن نەپى قىلىش. يەنى زەيد كەلمەپتۇ ياكى ئەمرى ئاخۇن ئۇرماپتۇ دېگەن مەقسەتنىڭ ئۆزى پەقەت شۇ بولغان بولسا، ئۇ چاغدا قانداق قىلىمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە چۈشۈرۈلىدۇ. شۇ مۇتەئەددى بولماقچى بولغان پېئىلنىڭ ئۆزى لازىم پېئىلنىڭ ئورنىغا چۈشۈرۈۋاتىمىز. لازىم پېئىلنىڭ ئورنىغا چۈشۈرۈۋېتىپ، ئاندىن كېيىن قانداق قىلىمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئۇنىڭكى پائىلىنى چۈشۈرۈپ، مەپئۇلنى ئەكىرىپ، زۇرىبە زەيدۇن دەپ مۇشتاقچۇ دەيدىغان گەپ. ياكى ما زۇرىبە زەيدۇن چۇ دەيدىغانچۇ گەپ. مانا مۇشۇ لازىم پېئىلنىڭ ئورنىغا چۈشۈرۈۋېتىپ، يەنى مەپئۇل كەتمەيدىغان پېئىلنىڭ نېمىسىدىكەن، قاتارىدىكەن دەپ شۇنىڭ ئورنىغا چۈشۈرۈۋاتىمىز. شۇنىڭ بىلەن چۈشۈرۈۋاتقاندىن كېيىن چۈشۈپ كەتتى ئەمدى. ئۇنى چۈ دېمەيدىغان بولدۇق. ئۇنى چۈشۈرگەندىن كېيىن، لېكىن تەقدىر قىلمايدۇ. شۇ پېئىل ئۈچۈن مەپئۇلنى تەقدىر قىلمايدۇ. مانا بىلىۋالساق بولىدۇ. ئايەدە لازىم پېئىلنىڭ ئورنىغا چۈشۈرگەندىن كېيىن، پېئىل لازىم بولغاندىن كېيىن، يەنى دېمەك، ئۇنىڭ مەپئۇل بولمىغاندىن كېيىن، مەپئۇلى بۇ يەردە يوق دەيمىز. ئەمدى مۇقەددەر باتى دېگىلى بولمايدۇ. تەقدىرە مايات باتى دېمەيمىز چۈشۈرۈۋاتقاندىن كېيىن. نېمە ئۈچۈن؟ چۈنكى مۇقەددەر دېگەن گەپ مەزكۇرغا ئوخشايدۇ. بۇنى ئېنىق بىلىۋېلىشىمىز كېرەك. ما يەردە تەقدىرەن بار دېگەن گەپ، ما يەردە بارتى، ھازىر دېيىلتى، بۇ يەردە ما سەۋەبتىن يوقاپ كەتتى، يا ئۇقتۇرۇش شۇڭا تەھرىر ئالمىسۇن دەپ دېمىدۇق دېگەن گەپ، بۇ ئەمەلىيەت بار دېگەن گەپ بولىدۇ. شۇڭا ئەمەلىيەتتە بار دېگەن بولغانلىقى ئۈچۈن شۇڭا ئۇنداق پېئىلنىڭكى ئۆزىنى مۇتلەقا پېئىل لازىم ئورنىغا چۈشۈرۈپلا، پېئىل مۇتەئەددىنىڭ ئۆزىنى مانا مەپئۇل كەلمەيدىغان مۇشۇ ھالەتتە شۇ قىلىۋاتىمىز ئۇنى. دەپ، مانا نېمە دەيدۇ بۇ ئادەم؟ مۇشتاقچۇ دەيدۇ، دەيدۇ ئەمدى. ئاندىن كېيىن بۇ مۇقەددىمە بولدىما؟ ئەمدى، شۇ زادى پېئىل بىلەن پائىل، پېئىل بىلەن مەپئۇلنىڭكى ئوتتۇرىدىكى مۇناسىۋەت مۇشتاق نېمە ئۇ مۇھىم. ئەمدى پېئىل مۇتەئەددى بولغاندىن كېيىن ئۇنىڭغا لازىم بولۇپ قالغان ۋاقتىمىزدا، مەپئۇل لازىم بولغان ۋاقتىمىزدا ئۇنى مەقسەت شۇ مەپئۇل بولغاننى ئۇ دېمىسەكچۇ بولمايدۇ. قانداق پائىلنى دېمىسەك، بولمىغاندەك. ئاندىن كېيىن ئۇ يەردىكى مەقسەتنىڭ ئۆزى پەقەت پېئىلنىڭ ۋۇجۇدى چىقىدىغان بولسا، ئۇ چاغدا ئۇنىڭكى نېمىسى يوق، ئەھمىيىتى يوق مەپئۇلغا دېيىشنىڭ. ئەگەر ئۇ مەقسەتنىڭ ئۆزىدە بىز ئۇنى كىم قىلدى ياكى قىلمىدى دەپ پائىلنىڭ ھېچقانداق بىر ئالاقىمىز يوقكەن. ئۇ چاغدا نېمە دەيمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە، پېئىل مۇتەئەددىنىڭ ئۆزى مەپئۇلغا، مېنىڭ مەپئۇل لازىم دېسىمۇ، لېكىن بىز ئۇنى نېمىگە ئورنىغا چۈشۈرۈۋاتىدىغان بولدۇق؟ لازىم پېئىلنىڭ ئورنىغا. لازىم پېئىلنىڭ ئورنىغا چۈشۈرۈۋېتىپ، قانداق دەيدىغان بولدۇق؟ زەربە زەيدۇن. زەيدنى ئۇردى دەيمىز. تۇرغاندىكى ئۇ پېئىل لازىم، پېئىل مۇتەئەددى بۇ مەپئۇل قىلدى دېمەيمىز. چۈنكى بۇ ئادەم دېگەن مەقسەت نېمە بولىدۇ؟ بۇ يەردە مەپئۇل بىلەن ئالاقىسى يوق. پەقەت ئاشۇ ئۇرۇش دېگەن قىلىق مەزەن ۋۇجۇد چىقتىمۇ، چىقمىدىمۇ دەپ مەقسىتى شۇ. شۇنداق بولسا زەربە زەيدۇ دېگەندە، ھە، ئۇرۇش دېگەن بىر ئىش بوپتۇ دەپ بولىدۇ. شۇنىڭ بىلەن تۈگىدى ئۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە چۈشۈپ كەتكەن پېئىل لازىمنىڭ ئۆزىنى مۇتەئەددىنىڭ پېئىل لازىمىنى چۈشۈرۈۋاتساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەپئۇل يوق بولغان بولىدۇ. ئۇ چاغدا مۇقەددەر دېسەكچۇ بولمايدىغان بولدى. شۇنداقمۇ؟ دېگەندىكىن ئۇ چاغنىڭكى ئۆزىدە مۇقەددەر دېمەيدىغان بولدۇق. ئەمدى ئۇ چاغنىڭ ئۆزىدە. ئەمدى بۇ مەپئۇل. يەنى، بۇ پېئىل مۇتەئەددى، ۋەھۋە. ۋە ئۇ پېئىل لازىمنىڭكى ئورنىغا چۈشۈرگەن ھېلىقى مۇتەئەددى پېئىل قانچە؟ ئىككى قىسىم. ئىككى قىسىم بولىدۇ. نېمە ئۈچۈن ئىككى قىسىم بولىدۇ؟ چۈنكى شۇ لازىمنىڭ ئورنىغا چۈشۈرگەن پېئىل مۇتەئەددى پېئىل ياكى شوكا قىلىنغان ھېلىقى پېئىلنى مۇتلەق كىنايە قىلىنغان شۇ نېمىدىن مۇتەئەددى بولغان بىر پېئىلدىن كىنايە نېمە بولغان؟ مانا ئۇنىڭدىن كىنايە قىلىنغان بولغان. مانا مۇتەئەللىق بولغان ھالەتتە بىر مەخسۇس بىر مەپئۇلغىكى ئۇنىڭغا بىر قەيرى نېمە قىلىدۇ؟ دالالەت قىلىدۇ. يەنى ئەمدى بىر قىسىم شۇ. ئاش پېئىلنىڭكى ئۆزىنى، پېئىل مۇتەئەددىنى پېئىل لازىم ئورنىغا چۈشۈردۇق. چۈشۈرگەن ۋاقتىمىزدا بىز چۈشۈرۈۋاتقان پېئىل مۇتەئەددىنىڭ ئۆزى يەنە بىر مەپئۇلغا تاجاۋۇز قىلغان پېئىلنىڭكى ئورنىدا كەلدى. بۇ كەلگەندىن كېيىن بۇ ئەمدى ما يەردە بىر قەرىنە بار، شۇنى بۇ بىلدۈرىدۇ. يەنى ئۇ يەردە مەپئۇل ما پېئىلنىڭ بولمىسىمۇ، يەنە بىر پېئىلنىڭ ئورنىدا نائىب بولغاندىن كېيىن، كىنايە بولۇپ كەلگەندىن كېيىن، بۇنىڭكى مەپئۇل ما يەردە بار دېگەنلىكچۇ بولىدۇ. بۇنى قەرىنە ئۇقتۇرىدۇ. ياكى ئۇنداقچۇ بولمايدۇ. يەنى ئۇنداق بولمايدىكەن، ئۇ يەردە ئۇ پېئىل مۇتەئەددىنى ئۆزى پېئىل لازىم ئورنىغا چۈشۈرۈۋاتىمىز. چۈشۈرۈۋېتىپ، ئۇ يەردە ئۇ چۈشۈرۈۋاتقاندىن كېيىن ھېلىقى لازىم ئورنىغا چۈشۈپ كەتكەن پېئىلنىڭكى ئۆزىنىڭ يەنە بىر پېئىلنىڭكى ئورنىدا نائىب بولۇپ، يەنى كىنايە بولۇپ كەلدى بىر مەپئۇلنى ئۇقتۇرىدىغان دەپ ئۇنداقچۇ بولمايدۇ. بۇ ئىككىنچىسى شۇ، مانا مۇشۇ. مانا شۇ ئۇنداق بولمايدۇ. ئىككىنچىسى مانا شۇ. ئىككىنچىسى شۇ. ئىككىنچىسى ئاللا تائالانىڭكى، قۇل ھەل يەستەۋىللەزىنە يەئلەمۇنە ۋەللەزىنە لا يەئلەمۇن دېگەن ئايەتكە نېمىدۇر؟ ئوخشاشتۇر. مانا ئاللا تائالا شۇنداق دېدى. دېسىلە مۇھەممەد ئەلەيھىسسالام. ئايا بايا باراۋەر بولامدۇ؟ مانا بىلىدىغان كىشى ۋە ئانداق بىر كىشىلەركى بىلمەيدۇ. بىلىدىغان كىشى بىلەن بىلمەيدىغان كىشىلەرنىڭ ئۆزى باراۋەر بولامدۇ؟ سىلەر پۈتۈن ئىنسانىيەتنىڭكى ھەممىسىگە دەپ بېقىڭلار. ئۇنداق بولغاندا ھەممە ئادەم بىلىدۇكى، ياق، بىلگەن ئادەم بىلەن ئىلىم بار ئادەم بىلەن ئىلىم يوق ئادەم ئوخشىمايدۇ. مانا ئىلىم بار ئادەم ھەر قانداق ۋاقىتتا يۇقىرى، ھەممە ئىشنى ئوبدىنى ياخشىسىنى قىلىدۇ، ھەم ياخشى تۇرمۇش كەچۈرىدۇ. ئەمما بىلمىگەن ئادەمچۇ جاھىل نادان بولسا، ئۇ دېگەن خارلىقتا ئۆتىدۇ دېگەن گەپنى شۇ بىلىدىغان گەپ. بۇ يەردە ئەمدى يەئلەمۇن دېگەن نېمە؟ پېئىل مۇتەئەددى. پېئىل مۇتەئەددى بولۇپ، بۇ بىر مەپئۇلغا نېمە قىلغان؟ تاجاۋۇز قىلغان بىر پېئىل. پېئىل بولغاندىن كېيىن ئاللا تائالا بۇ ئايەتتە ئەللەزىنە يەئلەمۇنە ۋەللەزىنە لا يەئلەمۇن دېگەن ئايەتنىڭ ئۆزىدە بۇ يەردە مەپئۇلنى زىكىرچۇ قىلمىدى. چۈنكى ئاللانىڭكى مەقسىتى بۇ يەردە بىلىدۇ دېگەن كىشىدىن ياكى دىنىي ئىلىمنى بىلىدۇ، ياكى ماتېماتىكىنى بىلىدۇ، ياكى بولمايدۇ ئىلىم-پەننى بىلىدۇ، يا تارىخنى بىلىدۇ دەپ، مۇئەييەن بىر نەرسىنى بىلىدۇ دەپ بۇنىچۇ نېمە قىلماسلىق، ئىرادىچۇ قىلماقلىق. قىلمىغاندىكىن بۇ يەردە ئۇنىڭدىن قەتئىينەزەر زادى بىر ئادەمنىڭ ۋۇجۇدىدا ئىلىم بولغان بىلەن، قانداق بىر ئىلىم بولسۇن، بىر ئىلىم، بىلىش نەرسىنىڭ ئۆزى بولغان بىلەن، بىلمەيدىغان نەرسىنىڭكى ئۆزى دېگەندىكىن، بۇنىڭ ئىككىسىنى ئوتتۇرىدا ئىرادە قىلىۋاتىدۇ. ئىرادە قىلىۋاتقاندىكىن شۇڭا ئاللا تائالا بۇ يەردە يەئلەمۇنىڭكى مەپئۇللىرى بولغان ياكى كۇلۇلۇم ياكى ئامادچۇ دېمىدى. دېمىگەندىكىن مۇشۇ يەئلەمۇنىڭ ئۆزى پېئىل مۇتەئەددى ئىسىم لازىم پېئىلنىڭ ئورنىغا چۈشۈرۈپ، لازىم پېئىلنىڭ ئورنىغا نېمە قىلدۇق بۇنى؟ ئۇنىچۇ نېمە قىلدۇق؟ ئۇنىچۇ چۈشۈردۇق. چۈشۈرگەندىن كېيىن بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن بۇ يەئلەمۇنى پالانى پېئىلنىڭكى ئورنىغا نائىب، كىنايە كەلدى، ئۇنى تەقدىر پالان پۇكۇنى دەيمىز دېگەن گەپچۇ بۇ يەردىچۇ ئىرادىچۇ قىلغىلى بولمايدۇ. قىلغىلى بولمىغاندا بۇ يەردە مەقسەت زادى ئىلىم بار، ۋۇجۇدىدا ئىلىم بار ئادەم بىلەن يوق ئادەمنىڭكى ئوتتۇرىسىدىكى پەرقنى بۇ يەردە نېمە قىلىش؟ بىلدۈرۈش. بۇ يەردە ئا ئىلىم، ما ئىلىم ئەمەس. زادى قايسى ئىلىم بولسۇن بىر ئىلىم. ئىنسانىيەت مەنپەئەتكە بولغان بىر ئىلىم. بۇ ئادەم بولغۇچىلار يوق، مەن دىنىي ئىلىم بولسۇن، دىنىي ئالىم بولسۇن، يا پەننىي ئالىم بولسۇن، يا زىيالىي، ياكى ھەر خىل ماتېماتىكا دەيلى، پەننىي نېمىشنى بولسۇن. يەنى بۇ يەردە بىلگەن ئادەم، بىلمىگەن ئادەم پەرق بارمۇ يوقمۇ دەپ بۇنى ئىرادە قىلىش ئۈچۈن، شۇ ئاللا تائالا بۇ يەردە يەئلەمۇنىڭ مەپئۇلىنى بۇ يەردە چۈشۈرۈۋەتتى، بۇنى بىر لازىم ئورنىغا چۈشۈردۇق. بۇ يەردە ھېچقانداق مەپئۇلنىڭكى ئورنى شۇ بۇ يەردە ھەم تەقدىر قىلىنمايدۇ، چۈنكى يوق. ئۇ يەنە بىر پېئىلدىن نائىبچۇ ھەم دېگىلى شۇ بولمايدۇ. ئىككىنچى مىسال بىلەن مۇشۇ دەيدۇ. ئەس-سەككاكى. ئىمام سەككاكى مۇنداق دېدى ئەمدى. توغرا، ما گەپنى سىز دېگىنىڭىز توغرا دەيدۇ ئەمدى. ئاندىن كېيىن دېگىنى، ئاندىن كېيىن مۇشۇ گەپ ئاشتاق بولغان ئىككى پېئىل لازىم ئورنىغا چۈشۈرگەن ھېلىقى پېئىل مۇتەئەددى بىلەن ئىككى پېئىل، ئىككى خىل بولىدۇ، توغرا. مانا مۇشۇنداق بولىدۇ. ئاندىن كېيىن دەيدۇ ئىمام بۇخارى، مۇشۇ بولغاندىن كېيىن، قاچانكى بولسا ماقام، گەپ قىلىدىغان ئورۇن. مۇنداق ھېلىقى مۇتەكەللىم گەپ قىلدى يا، گەپ قىلىپ بەرسە، ۋاي قىلىپ بەرسە دېگەندىن كېيىن، شۇ بىر ئورۇن بولىدۇ. مۇنداق قاراپ، ئادەملەرنىڭ ئەھۋالىغا قاراپ، قانداق گەپ قىلىپ بەرسەم بولىدىكى دەيدىغان گەپ. مانا مۇشۇ ماقام، ئەگەر خەتتابى بولسا، خەتتابى دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى پەقەت ئىنسانلارغا سۆزلەيدىغانلار. بىز ئۇ خەلق ئاممىسى بۇ. ئۇ يەر دەلىلنى تەلەپ قىلمايدۇ. ۋاي، سىز مانداق دەۋاتىسىڭىز، بۇنىڭ دەلىلىنى دەپ بېرىڭ. بۇنى نېمىگە ئاساسەن دەيسىز دېمەيدۇ. ئۇ ئادەم نېمە قىلىدۇ؟ قۇلاقنى يوپۇرۇپ، ھەممىسى نېمە دېسە، ۋاڭ ۋاڭ گەپ قىلساق، ئۇ چاغدا ھەممىسى شۈكۈر تۇرۇپ، مۇشۇنداق شۇ قىلىدىغان گەپ. شۇ گەپ قىلىدىغان ئورۇن ئاشتاق بولغان بولسا ئەمەس، ئىستىدلال بولسا. يەنى ئىستىدلال دېگەنى، ئۇ گەپ قىلىدىغان ئورۇننىڭ ئۆزىدە مۇنازىرىلىشىدىغان، مۇنداق بىر دېيىشىدىغان بىر ئورۇن ئەمەسكەن، دەلىل تەلەپ قىلىدىغان ئورۇنكەن. نېمىكەن؟ دەلىل تەلەپ قىلغان ئۇنداق ئورۇنچۇ ئەمەسكەن. ئا گەپنى قىلساق، ئۇ نېمىكەن؟ مانا ئەكەن، ماڭا نېمىگە ئۇنداق دەيسەن؟ ئۇنداق دېمەيدىكەن. دېمىگەن، مۇشۇنداق بىر ئورۇن بولۇپ قالغان بولسا، ئۇ چاغىمىزدا مەن پايدا بېرىدۇ، شۇ پېئىلنىڭ ئۆزى ئاشۇ ئىشنى. سىز دېگەندەك، ئاشۇ پېئىل لازىم مۇتەئەددىگە ئورنىغا چۈشۈرىمىز. چۈشۈرۈپ، ئۇ چاغىمىزدا ئۇنىڭ مەپئۇلى قېنى، ئۇنى پېئىل لازىم چۈشۈردۇق، ۋە ھاكازا دېمىسەكمۇ، خەققە ئومۇميۈزلۈك گەپ قىلساق، مۇشۇنىڭ ئۈچۈن پايدا بېرىدۇ. نېمە قىلىش بىلەن؟ مەئەت تەمىمى. مانا ئومۇميۈزلۈك نېمە قىلدى؟ پېئىل لازىم ئورنىغا چۈشۈرۈۋاتقان پېئىل ئومۇمنى بىلدۈردى دېگەنلىكى ئۈچۈن نېمە قىلىمىز ئۇنى دەيمىز. شۇ ۋاقىتتا ۋائىز ئاندىن قانداق قىلىدىغان گەپ؟ پېئىل مۇتەئەددى بولغان پېئىلنىڭ ئۆزىنى ئۇنىڭكى نېمىسىنى چۈشۈرۈۋاتىدۇ؟ مەپئۇلىنى چۈشۈرۈۋاتىدۇ. مەپئۇلنى چۈشۈرۈۋاتىدۇ، مانا نېمە ئۈچۈن؟ ئام بولسۇن دەپ. يەنى، ئەمما چۈنكى ئا خەقنىڭ ئۆزى، مەسىلەن، بىر گەپ قىلغان ۋاقتىدا ما ئادەم مۇنداق قىلدى، بۇنىڭ مەپئۇلى ماتتى. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنى چۈشۈرۈۋاتتى دەپ، ئۇ چاغدا دەلىل قىلىپ، ھەممىنى دېدىڭىزغۇ دەيدىغان گەپ يوق. ما ئىلمىي سورۇن، مۇنازىرە سورۇننىڭ ئۆزىدە گەپنى دىققەت قىلمىسا، ئۇ چاغدا، ھە، سەن مۇنداق دېگەن، مۇنداق دېدىڭغۇ دەپ تۇتۇۋالىدىغان گەپ. ئۇ چاغدا ئەگەر ئاشۇنداق مەپئۇلنى، پېئىل مۇتەئەددىنىڭ ئۆزى مەپئۇل تاجاۋۇز قىلغان، ئۇنى لازىم ئورنىغا چۈشۈرسەك، توغرا، ئاشۇنى نېمە قىلىدۇ؟ پايدا شۇ بېرىدۇ تەمىم بىلەن. نېمىشقا؟ دەپئى قىلغانلىق جەھەتتە تەھەككۇمنى. مانا يوق قىلغانلىق جەھىتىدىن بىز ئۇ چاغىمىزدا ئا گەپنىڭ ئۆزى ۋائىز، ئاش مۇتەئەددى پېئىلنىڭ ئۆزى مەپئۇلنى دېمەي، شۇنداق يۈزدە ئومۇمنى بىلدۈردى دەپ، ئومۇميۈزلۈك خەق قىلغاندىكىن، گەپ قىلغاندىكىن ئۇ چاغدا ئەگەر دەلىل قىلىپ تۇتۇۋالغان ئادەم بولسا ئۇنداق قىلمايمىز. مانا مۇشۇنداق قىلغاندىكىن، چۈنكى ئۇ يەردە ئاشۇنداق دېمىسە، ئۇ چاغىمىزدا ئا يەردە زوتالىق بولۇپ قالىدۇ. تەھەككۇم دېگەن زوتالىق. يەنى ما گەپنى سىز ما كىردى، ما چىققان. نەدە قىلدىڭىز ئۇنى؟ مەسىلەن، بىر مەپئۇلنىڭكى ئۆزى كېلىدىغان بىر پېئىل دەپتۇ، لېكىن مەپئۇل دېمەپتۇ. دېمىگەندىكىن ئاپىرىپ، ئاندىن كېيىن بۇ مەپئۇل، مەن مانى ئىرادە قىلغانتىم، مەپئۇلدىن مانى ئىرادە قىلمىدىم دەيدىغان بىر گەپ چىقمايدۇ. نەدىن بۇ دەلىل قېنى بۇنداق بولسا؟ شۇڭا دەلىل ئۇنداق بولمىغانلىقى ئۈچۈن، ئۇنداق بىر ئىش بولمىغانلىقى ئۈچۈن، يوق قىلىش ئۈچۈن، شۇڭا ئاشۇنداق ۋاقىتىمىزدا خەتتابىي ماقام بولسا، ئۇ چاغدا پېئىل مۇتەئەددىنى لازىم ئورنىغا چۈشۈرۈپ، مۇشتاقچۇ قىلىمىز دەپ مۇشتاقچۇ دەيدۇ ئەمدى. ئەۋۋەلقىسى، ئەۋۋەلقىسى قاۋۇ؟ ئەۋۋەلقىسى. ئەۋۋەلقىسىكى، يەنى پېئىل لازىم، پېئىل مۇتەئەددى ئورنىغا چۈشۈرۈپ، ئۇنىڭكى ئاش پېئىلنىڭكى ئۆزىنى، مانا ئاۋۇ مەخسۇس بولغان يەنە بىر پېئىل بار، شۇنىڭكى ئورنىدا كىنايە قىلدۇق مانى دەيدىغان مىسالچۇ شۇ. شۇ مانا بۇختەرى دېگەن ئادەمنىڭ سۆزىگە ئوخشاشتۇر. مۇئتەز بىللا دېگەن خەلىپە بار ئەمدى. مۇئتەز بىللا دېگەن ئابباسىيە خەلىپىلىرىنىڭكى ئەڭ ئاخىرقى ئۆتكەن بىر خەلىپىنىڭكى نېمىسى بۇ. بۇ ئادەم يېڭىدا بىر ئىمام، خەلىپە بوپتىكەن. خەلىپە بولغاندا بۇ بۇختەرى داڭلاپ ھەم ماختاپ مۇشۇنداق دەپتىكەن. نېمە دەپتۇ؟ شەجۇ ھۇسسادىھى ۋە غەيزۇ ئەيداھۇ ئەي يارا مۇبسىرۇن ۋە يەسمەئۇ رائى ۋائى دەپتۇ. مانا بۇ مۇئتەز بىللانىڭكى ھەسەت قىلغۇچىلىرىنىڭكى ئاچچىقى ۋە ئۇنىڭكى دۈشمەنلىرىنىڭكى نېمىسى، ئۇ، يەنى شەجۇ دېگەن غەم. مۇئتەز بىللانىڭكى ھەسەت قىلغۇچىلىرىنىڭكى نېمىسى؟ غېمى. ۋە ئۇنىڭكى دۈشمەنلىرىنىڭكى ئاچچىقى قانداق دېسە، شۇكى كۆرگەي بىر كۆرگۈچى ۋە ئاڭلىغاي بىر قاچىلىغۇچى. مانا بىر كۆرگۈچى مانا نېمە قىلسىلا بولىدۇ؟ كۆرسىلا بولىدۇ. بىر قاچىلىۋالسىلا، ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭ گېپىنى ئاڭلاۋاتقان، قاچىلاپ ساقلاۋاتقان، ۋاي ئەمىر مۆمىن مانداق دەۋاتقان، ۋاي ئانداق دەۋاتقاندىن كېيىن، مانا مۇشۇنى كۆرسە، ئۇ چاغدا بۇ مۇئتەز بىللا بىلەن خەلىپەتنى تالىشىپ، مۇشۇ يەردە ئۇ قارشى چىقىپ، ئەتراپ مۇشتاق قىلىشنىڭ ئۆزى، مانا مۇشۇنى كۆرسە، ئۇ ئادەمنىڭ قانداق مانا خەلىپىگە لايىق، قانداق مانا پادىشاھلىققا مانا مۇۋاپىق ئىكەنلىكىنى نېمە قىلىدۇ، بۇ ئادەم بىلىۋالىدۇ. بۇ ئادەم مۇشتاق كاتتا ئادەم بۇ. خىلاپەتكە لايىق ئادەم دەپ داڭلاپتۇ. مۇشۇ ئادەمدى يارا مۇبسىرۇن دېدى. يارا مۇبسىرۇن. يارا دېگەن نېمە؟ پېئىل مۇتەئەددى. پېئىل مۇتەئەددى بولغان نېمە؟ مۇبسىرۇن دېگەن گەپنىڭكى ئۆزىنى بۇ پائىل كەلتۈردى. لېكىن ئۇنىڭكى مەپئۇل بولغان نەرسە نېمە قىلمىدى، ئۇ يەردە كەلتۈرمىدى. چۈنكى يارا دېگەن پېئىلنىڭكى ئۆزىنى پېئىل لازىمنىڭكى ئورنىغا چۈشۈرۈپ، شۇنداقمۇ؟ پېئىل لازىمنىڭكى ئورنىغا چۈشۈرۈپ، ئۇ چاغدا پېئىل لازىمنىڭكى ئورنىغا چۈشۈرگەندىن كېيىن ئۇنىڭ مەپئۇل كەتمىدى. مەپئۇل كەتمىگەندىن كېيىن، مەن بۇ پېئىلنىڭكى ئۆزىنى بىز مەخسۇس ئۇ نېمىنىڭكى ئۆزىگە، مەن ئاشۇ مەپئۇلنىڭ ئۆزىگە دالالەت قىلىپ بىر قەرىنە بار. ئۇ قەرىنە قاۋۇ؟ يەنى بۇ يەردە دېگىنى كۆرگەي، بىر كۆرگۈچى كۆرىدىغان نەرسە ھەممىنى دېگەن گەپ. ئاڭلىغاي، قاچىلىغان ئادەم ھەممىنى دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغان ما پېئىلنىڭ ئۆزىدىن، ئا پېئىلنىڭكى ئۆزىدىن بىز كىنايە قىلىپ ئەكەلدۇق. مانا مۇشۇ ۋاقىت ئۆزى شۇنى كىنايە بولسۇن دەپ، شۇ ما يەردە ئانى ئۇقتۇرسۇن دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلدى بۇ يەردە؟ مانا ئۇنىڭكى مەپئۇلنى ئۆزى چۈشۈرۈۋەتتى دەپ نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى شۇنداق دەيمىز دەيدۇ. يەنى نېمە دېگەن گەپ؟ ئەن يەكۇنە زۇ رۇئيەتىن ۋە زۇ سەمئىن. شۇكى بولغاي، مانا رۇئيەت ۋە سەمئىنىڭكى ئىگىسى بولسا بولىدىغان گەپ. يەنى كۆرەلەيدىغان، ئاڭلايدىغان ئادەم بولسا بولۇشى كېرەك. ئۇندىن كېيىن نېمە بولىدۇ ئاندىن كېيىن؟ ئۇنى ئاشۇ، مانا نېمە قىلىدىغان گەپ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى مەپئۇل بولغان، يەنى ما پېئىلدىن، پېئىلدىن نېمە قىلدۇق؟ ئۇنى كىنايە قىلىپ، مۇتەئەللىق قىلدۇق دېدۇق. ئاندىن كېيىن تاپىدۇ، ئاندىن كېيىن بۇ ئادەم كۆزلى بولسا، ئاڭلايدىغان قۇلىقى بولسا، مانا بۇ ئادەمنىڭكى گۈزەل ئەخلاقلىرىنى نېمە قىلىدۇ؟ تاپىدۇ. شۇنىڭدەك، مانا ئۇ ئادەمنىڭكى، ئۇنىڭكى ئىمامەتكە لايىق دېگەننى بىلدۈرۈپ تۇرغان ئوپئوچۇق خەۋەرلەرنى نېمە قىلغان گەپ، ھەم ئاڭلايدىغان گەپ، ھەم ئۇنىڭچۇ قۇلىقىچۇ، مانا كۆزىچۇ كۆرىدىغان گەپ. مانا مۇشۇنداقچۇ قىلسۇن. ئانداق بولغاندىكىن تاپالمايدۇ بۇ ئادەملەر. مەن بۇنىڭكى تالىشىشقا، شۇ ئىمامەتنى تالىشىشقا ھېچقانداق نېمە تاپالمايدۇ، يولچۇ تاپالمايدۇ. دېگەن، مانا مۇشۇ مەقسەتنى قىلىش ئۈچۈن ئا ئادەم ئۆزى يارا مۇبسىرۇن يەسمەئۇ ۋائىن دېدى. يارا مۇبسىرۇن يەسمەئۇ ۋائىننىڭ ئۆزى، مانا ماشۇ كىندى دېگەن مۇشۇ پېئىلنىڭكى ئۆزىدىن، مانا ئا قەرىنىنىڭ ئۆزى مۇشۇ داڭلاش باقى نېمىسى بولغاندىن كېيىن، بۇ مەپئۇلنى ئۇقتۇرۇلغان پائىلدىن نېمە بولدى؟ كىنايە بولدى. كىنايە بولغاندا مانا نېمە قىلدۇق ئۇ يەردە؟ تەقدىر قىلدۇق، مۇشۇنداق ئىشچۇ بار مانا دەيدۇ. ۋە ئەگەر ئۇنداق نېمە قىلمىسا، ئۇنداقچۇ بولمىسا، مانا ئۇ غەرەز پائىل ياكى مەپئۇلدىن ئۇ چاغدا نېمە قىلماپتۇ؟ پائىلنىڭ ئۆزىنى، پېئىلنىڭ ئۆزى پائىلغا يا مەپئۇلغا غەرەز. ئۇ ئۇنداق نېمە ئەمەسكەن، مەقسەت ئۇنى پەقەت ئىسپاتلاپ قويۇش ئەمەسكەن. ئىسپاتلاپ قويۇش بولمىغان بولسا، ئۇ چاغدا قاراپ باقساق، پېئىل مۇتەئەددى مەپئۇلى يوق. بولغان بولسا، ئۇ چاغ قانداق قىلىمىز؟ ۋاجىپ بولىدۇ تەقدىر قىلىش. ئايەردە بىر مەپئۇل نېمە قىلىپ كەتتى، ئايەردە چۈشۈپ كەتتى، پالانى مەپئۇلكەن دەپ مۇشۇنداق بىر مەپئۇل تەقدىر قىلىش ۋاجىپ. نېمە بىلەن؟ نېمە بىلەن؟ قارائىننىڭ ھېسابى بىلەن. يەنى، ئاشۇ گەپنى قىلغان ئورنىنىڭكى ئۆزىدە ئايەردە قايسى مەپئۇلنى ئۇقتۇرۇۋاتىدۇ؟ شۇنى تەقدىر قىلىشىمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋاجىپ بولىدۇ. ۋە ئۇ ئادەم مەقسىتى پەقەت پېئىلنىڭكى ئۆزىنى پائىلغا، مەپئۇلغا ئىسپاتلاش ئەمەسكەن. قانداق قىلىشكەن؟ ئۇنى ئىسپاتلاپ بولغاندىن كېيىن ئۇ ئادەم ئۇنى قانداق قىپتۇ؟ ئىسپاتلاپ قىلىپ قويسام بولدى دېمەسكەن. ئۇرغۇچى كىم؟ ئۇرۇلغۇچى كىم؟ دېگەن مەقسەت بولغان بولسا، مەن ئۇرۇلغۇچى كىم دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ مەپئۇلنى، شۇ ئۇرغۇچى يا پالان يا پۇكۇن يا قىلىنغۇچى ماۋۇ دەپ ئۇنى تەقدىر قىلىش نېمە بولىدۇ؟ ۋاجىپچۇ بولىدۇ. شۇڭا بۇ گەپ نېمە قىلدى ئەمدى؟ پېئىلغا مۇتەئەللىق بولغان ئالاقىدار گەپنىڭكى مۇقەددىمىسى شۇنىڭ بىلەن تۈگىدى. ھازىر ئەمدى ئاساس مەقسەتكە كەلدۇق. ثم الحذف إما للبيان بعد الإبهام. ئاندىن كېيىن مەپئۇلنى چۈشۈرۈش. ئەمدى پېئىل مۇتەئەللىق مەپئۇل دېدۇق يا مەغۇل. ئۇنداق بولغاندىن كېيىن مەپئۇل بىر بولسا، بىر پېئىل مۇتەئەللىق مەپئۇل چۈشۈپ كېتىپتۇ. چۈشۈپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە يا بايان قىلىش ئۈچۈن بولىدۇ، ئىبھامدىن كېيىن. يەنى، باشتا، پېئىلنىڭكى مۇتەئەددى بولغان پېئىلنىڭكى مەپئۇلىنى دېمەي، شۇنداقمۇ ئەمدى؟ دېمىگەندىن كېيىن، ئاندىن كېيىن جەزمەن چۈشۈپ كەتتى دېگەن مەپئۇلنى ئۇقتۇرىدىغان بىر يوق. كېيىندە نېمە بار؟ بىر بايان بار. مانا، ما نەرسە ئايەت چۈشۈپ كەتكەن مەپئۇلنى ئۇقتۇرىدۇ، مانىغا ئىشارەت قىلىپ قويدۇم دېگەنلىكى ئۈچۈن شۇ ئايەدە مەپئۇلنى ئۈچۈن دېمەيدىغان شۇ گەپ دەيدۇ. قانداقكى؟ مەشىئەتنىڭكى نېمىسىدە؟ مەشىئەت دېگەن پېئىلدىن مانا تۈرۈلۈپ كەلگەن ئاش پېئىلنىڭكى مەپئۇللىرى ئۈچۈن شۇنداق. مادامىكى بولمىسا، شۇ پېئىلنىڭكى ئۆزى مەپئۇلغا غەير بولمىسا. يەنى شۇ مەشىئەتنىڭ پېئىلى ئاش مەپئۇلغا ئادەتتە ئۇچرىمايدىغان نەرسە بولماي، ئومۇميۈزلۈك ھەممە ئادەم ئۇقىدىغان نەرسە بولسا، ئاندىن كېيىن بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە مەپئۇلنىڭ ئۆزىنى، مەشىئەتنىڭ مەپئۇلىنى چۈشۈرۈپ، ئۇ مەپئۇلنىڭ ئۆزى ما كېيىنكى بار گەپنى ئۆزى ئانى بايان قىلىپ ئۇقتۇرۇپ بېرىدۇ دېگەنلىكى ئۈچۈن شۇڭا مەپئۇلنى نېمە قىلىۋاتىمىز ئۇ يەردە چۈشۈرۈۋاتىمىز. مانداق بىر سەۋەبمۇ بار دەيدۇ. نېمە دەپ؟ مەسىلەن، ئاللا تائالانىڭكى، فلو شاء لهداكم أجمعين دېدى. ئەگەر ئاللا خالىغان بولسا ئىدى، نېمىنى خالايدۇ؟ بۇ يەردە مەپئۇل يوق. جەزمەن سىلىنى ھەممەڭنى ھىدايەت قىلىتتى دېدى. بۇ يەردە ئەمدى شائە دېگەن مەشىئەت پېئىل بولدى. مەشىئەت پېئىلنىڭ ئۆزى ئەسلى پائىل ۋە مەپئۇلچۇ كېتىدۇ. بۇ يەردە ئاللا تائالا خالىغان بولسا نېمىنى؟ ھىدايەتنى دېگەن گەپ. فلو شاء هدايتكم دېگەن ھىدايەت دېگەن مەپئۇلنى چۈشۈرۈۋەتتى. چۈشۈرۈۋېتىش نېمىشقا؟ بۇ يەردە بايان، ئىبھامدىن كېيىن بايان قىلدى. بۇ يەردە، ھىدايەتۇكۇم دېگەن گەپنى مۇبھەم، ئەمدى چۈشۈرۈپ مۇبھەم قىلىپ قويدى. نېمىدى بۇ چۈشۈپ كەتكەن نەرسە؟ ئۇنىڭدىن كېيىن لەھەداكۇم دېگەن ما ئايەتنىڭ ئاخىرىدا كەلگەن ھەدا دېگەندىن كېيىن، ھە، ما يەردىكى ھەداكۇم دېگەن قارىغان ۋاقىتتا، ما شائەنىڭكى مەپئۇلى ھىدايەتكەن دېگەن مۇشۇنداق نەرسە ئۇقتۇرسۇن دەپ نېمە قىلدى؟ بۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ئۇقتۇردى. ئەمدى بۇ مەشىئەتنىڭكى ما مەپئۇلغا ئالاقىدار بولغان نەرسە نېمە؟ ناھايىتى ئۇلۇغ نەرسە. غەيرىچۇ ئەمەس، ئۇقمايدىغان. نېمىشقا؟ چۈنكى ئاللا ئىنساننى نېمىنى ھىدايەت نېمە خالايدۇ؟ توغرا يول تېپىشنى. شۇنداقمۇ؟ ئۆزىگە ئىبادەت قىلغان توغرا يولنى. بۇ نېمە ئەمەس؟ غەيرىچۇ ئەمەس. ھەممە ئادەمچۇ بىلىدۇ. ئەمما ئۇنىڭكى مەپئۇلنىڭكى باشقا بىر نەرسە كېلىپ قالسا، ئۇ غەيرىب بار. مەسىلەن، ۋەلەۋ شىئتۇ ئەن ئەبكى دەمەن لەبەكەيتۇھۇ دېگەن شېئىر شائىرنىڭ سۆزىنىڭ خىلاپىدە. بۇ ئانىڭغا نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. نېمە دەپتۇ شائىر؟ ۋە ئەگەر، پەس ئەگەر خالاپ قالسام شۇنىكى مەن يىغلىغايمەن، يىغلايمەن. ۋە ئەگەر مەن خالاپ قالسام شۇ يىغلىغايمەن بىر قاننى، قاننى يىغلاشنى ئىرادە قىلىپ قالسام، جەزمەن يىغلايتتىم دەپتۇ. مۇشۇ ئادەمدە ۋەلەۋ شىئتۇ دېگەن نېمە بولدى؟ مەشىئەتنىڭكى پېئىل پائىل بولدى. ئۇنىڭكى مەپئۇلى بولغان ئەن ئەبكا دەمەن دېگەن مەپئۇل بولدى. بۇنى شۇ زىكىر قىلدى. ئايەتتە ئاللا تائالا فەلەۋ شائە دېدى. فەلەۋ شائە دېدى. چۈنكى شائەنىڭكى مەپئۇلنىڭكى ئۆزى مۇتەئەللىق بولغان كاتتا نەرسە. ھەممە ئادەم بىلىدۇ ھىدايەت. شۇ ئايەت ھىدايەتنى چۈشۈرۈۋەتتى. ئەمما بىر ئادەمنىڭكى خالاپ، مانا قان يىغلاشنى خالاش، بۇ ئادەم جىق ئادەم بىلمەيدۇ. ما ئادەمدە ياكى فەلەۋ شىئتۇ لەبەكەيتۇ دېسە بولاتتى. پەس ئەگەر خالىسام، مەن يىغلايمەن، شۇ قاننى لەبەكەيتۇ دەمەن دېسە بولاتتى. لەبەكەيتۇ دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئەن ئەبكى دەمەن دېگەن گەپ چۈشۈرۈۋەتسە بولاتتى. لېكىن بىر ئادەم قاننى يىغلاش، تاللاش، نېمە قىلىش، ئۇنى خىيال قىلىش ۋە ئۇنى تاللاشنىڭ ئۆزى، خالاشنىڭ ئۆزى تارىخ بولۇپ باقمايدۇ. بىر ئادەم بىكار ئۆز ئىختىيارى بىلەن قاننى يىغلامدۇ؟ بولمايدۇ. شۇڭا بۇنىڭكى مەپئۇلى ئۇ يەردە غېرىب بولغانلىقى ئۈچۈن، شۇڭا بۇ يەردە ئەن ئەبكى دەمەن دېگەن مەپئۇلنى ئايەت زىكىر كەلتۈرۈشكە سەۋەبچۇ مۇشۇ دەيدۇ. خوش، شائەنىڭكى ئايەت مەپئۇلى ئۇ غېرىب بولمىغان، ئۇ ھەممە ئادەم بىلگەنلىكى ئۈچۈن ئۇ يەردە مەپئۇل چۈشۈپ كەتتى دېدۇق. ئەمما ما يەردىكى شائەنىڭكى مەپئۇلنىڭ ئۆزى غېرىب بولغاندىكىن، ئۇ چاغدا بۇنى بىلمەي قېلىپ قالمىسۇن مۇخاتەپلەر دەپ ئۇنى دېدۇق. ئۇنداق بولغان بولسا، ما تۆۋەن گەپ نېمە دەيسىز؟ دەيدۇ. تۆۋەن گەپتە ئەمدى. ئەمما ئۇ شائىرنىڭكى، فلم يبق مني الشوق غير تفكر، فلو شئت أن أبكي بكيت تفكرا دېگەن بۇ شائىرنىڭ سۆزى ئەمەس. بۇ سۆز مەن يۇقىرىقى بىز دەۋاتقان مەزمۇندىن نېمە ئەمەس، ئۇ ھېسابتىن چۇ ئەمەس. بۇنى نېمە قىلغىلى بولمايدۇ ئۇ؟ مانا مەپئۇلنىڭكى ئۆزى، مەشىئەتنىڭكى مەپئۇلىنىڭكى ئۆزى نېمە؟ ناھايىتى ھەممە ئادەم بىلسە چۈشۈرۈۋاتىمىز. ئەگەر بىلمەي غېرىب قالسا، ئۇچا چۈشۈرمەيمىز دېگەن قاتاردا بۇنى چۈ نېمە قىلغىلى بولمايدۇ؟ دېگىلى بولمايدۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى مۇراد ئەۋۋالقىسى بىلەن. ئەمما يەردە مادەم دەيدۇ. باقى قويمىدى مەندىن ئىشتىياق. يەنى مەھبۇبى بولغان ئاشىقلىق مەندىن باقى قويمىدى، مېنىڭ تەپەككۇرۇمنى باشقىسى قويمىدى. مەن يىغلاپ، قاقشاپ، ھەممە نەرسە تۈگەپ كەتتى دەيدۇ. ما كۆزۈم يېشىم تۈگەپ كەتتى دەيدۇ. تۈگەپ كېتىپ، پەقەت ئويلايدىغانلىق قېلىپ قالدى دەيدۇ. ئاشۇ مەشۇقنىڭ ئۆزى. پەس ئەگەر خالاپ قالسام، شۇكى يىغلايمەن، يىغلايغان يىغلايمەن، تەپەككۇر يىغلايمەن. ھازىر يىغلاي دەپ قالسا، پىكىر يىغلايدىغان بولۇپ كەتتىم، دەپتۇ. مۇشۇ ئادەمدىن، فلو شئت أن أبكي دېگەن نېمە بار؟ شىئتنىڭكى مەپئۇلى أن أبكي بار. بۇ أن أبكي دېگەن گەپنىڭ ئۆزىدە، مانا، ئەگەر خالىسام مەن شۇ يىغلايمەن. يىغلايمەن تەپەككۇرنى دېدى. بۇ چاغدا أن أبكي دېگەن گەپنىڭ ئۆزى دېۋى يوق قىلىۋېتىش شۇ كېرەك. بۇنى قىلىش كېرەك يۇقىرىغا. لېكىن ما شېئىرنىڭ ئۆزىدە ئىككى نېمىگە چۈشۈرگىلىچۇ بولمايدۇ. نېمە ئۈچۈن دېسە، چۈنكى مۇراد ئەۋۋەلقى يىغلاش بىلەن. ئايەت ئەۋۋەلقى يىغلاش نېمە؟ فلو شئت أن أبكي دېگەن گەپنىڭ ئۆزىدىن. پەس ئەگەر خالاپ قالسا، مەن شۇنى يىغلايمەن دېگەن ھەقىقىي كۆزۈم ياش چىقىپ، ياش چىقىپ يىغلاي دەپ قالسام، ئۇ چاغدا دەيدۇ، ئەۋۋەلقىسى بىلەن بولغان مۇراد ھەقىقىي نېمە ئۇ؟ ھەقىقىي يىغلاش مۇراد. شائىر ئۇ. ئەمما يىغلايتتىم مەن تەپەككۇر دېگەن گەپ نېمە؟ ماجاز. ئۇنداق بولغاندىكىن بۇ ماجازدىكى بۇ نەرسىنىڭ ئۆزى ئايەتتىكى أبكي دېگەن ھەقىقەتنى نېمە قىلالمايدۇ؟ ئۇقتۇرالمايدۇ. ئۇقتۇرالمىغاندىكىن بۇ ئېتىبار بىلەن بۇ گەپنىڭ ئۆزىنى يۇقىرىقى ئايەت ۋە شائىرنىڭكى سۆزىگە ئوخشاش مەشىئەتنىڭكى مەپئۇلى ئاجىز بولسا ئۇقتۇرغان نەرسە ئۇنى دەيمىز. بولمىسا چۈشۈرۈۋاتىمىز دېگەننىڭ ئىچىگىچۇ كىرمەيدۇ. ئىككىسى ئايرىم-ئايرىم نەرسە. باشتىكىسى ما شائىرنىڭ يىغلاشنى ئىرادە قىلسام، خالىسام دېگەن گەپ، ھەقىقىي كۆزۈمنى يىغلىسام دېگەن گەپ. ئىككىنچى يىغلاشتىكى قاۋۇل، مەن پىكىرنى يىغلىسام دېگەن گەپ ھەقىقىي يىغلاش ئەمەس. بۇ مەجاز يىغلاش. مەجاز يىغلاشنى ھەقىقىي نېمە قىلالمايدۇ؟ ئۇقتۇرالمايدۇ. بۇ ئۇنىڭ دائىرىسىگە شۇ كىرمەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بىزنىڭ بۇ قائىدىمىزگە ما شائىرنىڭ شېئىرىنى ئەكىرىپ، نېمە قىلىپ ئېتىراز قىلىپ كەلتۈرەلمەيسىز دەيدۇ. وإما لدفع توهم إرادة غير المراد. ئىمما دېگەن، ئىمما لىل بەيانىغا نېمە؟ ئەتىپى. ئاندىن كېيىن چۈشۈرۈش، مانا مۇشۇ سەۋەبتىن بولدى. ياكى مەپئۇلنى چۈشۈرۈشىمىز، نېمىشقا مەپئۇلنى چۈشۈرۈۋاتىمىز دېسە، ياكى ئىرادە قىلىنغان نەرسىنىڭكى باشقىسىنىڭكى ئىرادىنىڭكى گۇمانىنى يوق قىلىش جەھىتىدىن. باشتىلا. باشتىلا ما ئادەمنىڭ ئۆزى، بىز ئاچانىڭ ئۆزىدە ئۇنى مەپئۇلنىڭ ئۆزىنى نېمە قىلىۋاتساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە چۈشۈرۈۋاتسا، باشتىلا مۇتەكەللىم ئىرادە قىلغان نەرسىنى باشقىسى نېمە قىلىپ قالدى، مۇخاتەپ، مەن بىلىۋالىدۇ، چۈشۈرۈپ قالىدۇ دېگەن، مەن مۇشۇنداق بىر نېمە بارتتى، گۇمانچۇ بارتتى. شۇ گۇماننى ئەگەر مەپئۇلنى دېسەك، مەپئۇل دەپ قالسا باشقا بىر نەرسە چۈشۈرۈپ قالاتتى. باشقا بىر نەرسە چۈشۈپ قالاتتى. خاتا. شۇ ياق نەرسە يوق قىلىۋاتسۇن. ئۇ نەرسىنى شۇ يوق قىلىۋېتىپ، دەرھال ما ھەقىقىي مەنىگە كەلسۇن دېگەنلىكنى ئىرادە قىلغىنىمىز ئۈچۈن، شۇڭا بىز ئۇ يەردە مەپئۇلدىن ئىبارەت بولغان پېئىل مۇتەئەددىنىڭكى مەپئۇلىنى چۈشۈرۈۋاتىمىز دەيدۇ. مەسىلەن، شائىرنىڭ سۆزىگە ئوخشىغان. وكم زدت عني من تحامل حادث وسورة أيام حززن إلى العظم دەپتۇ. ۋە جىق زىيادە قىلىندىم مەن ماڭا. وكم زدت. ۋە جىق زىيادە قىلىندىڭ سەن، قىلىندىڭ مەندىن مۇشۇنداق ھادىسە نېمە قىلىشتى؟ كۆتۈرۈشكە. مۇشۇ ھادىس ھەر قانداق قىيىنچىلىقلارنىڭ ئۆزىنى مېنىڭ ئۈستۈمگە يۈكلەپ، مۇشۇنداق كۆتۈرۈشنىڭ ئۆزىنى ماڭا ھەددىدىن زىيادە، بەك زىيادىچۇ قىلىندىڭ. يەنى قىلىندى بۇ ئىش ماڭا شۇ كۆتۈرەلمىگۈدەك دەرىجىدە مۇسىبەتچۇ كېلىپ كەتتى. شۇنداق بىچارە بولۇپ كەتتىم. وسورة أيام. ۋە كۈنلەرنىڭكى ھاۋادىسى. يەنى كۈنلەرنىڭكى قاتتىق. ئەييام دېگەن كۈن دېگەن گەپ بولىدۇ. كۈننى زىكىر قىلىپ، ئۇنىڭكى ھاۋادىسىنى ئىرادە قىلغان ئىش بار. چۈنكى كۈننىڭ ئىچىدە بولغاندىكىن، ئۇنداق بولغاندىكىن، مۇشۇنداق ھاۋادىسلار، يەنى ئەييام دەپ كۈن بولسا ھادىسە دەيمىز. مۇشۇنداق ئېغىر مۇسىبەت ھاۋادىسلارنىڭكى ناھايىتى قاتتىقلىق، ما يەردە سەۋرە دېگەن قاتتىق دېگەن گەپ. مۇشۇنداق قاتتىقلارنىڭكى شۇ ئەھۋاللارنى ماڭا كۆتۈرۈشتىن ھەددىدىن زىيادە ماڭا نېمە قىلىندى؟ مەن ناھايىتى بەك زىيادىچۇ قىلىندى. بەك نېمە قىلىندى؟ ئۇنى زىيادىچۇ قىلىندى. چىدىيالماي دۇرمۇشتا بولۇپ قالدىم. مانا كى، مانا يەتتى بۇ ھاۋادىس. مانا ھەزەزنى. مانا كەستى بۇ ھاۋادىس. نېمىگىچىلىك كەستى؟ ئۇسقانغىلىك كەستى. دەپ مۇشۇنداق دەپ. ھەزەزە نېمە قىلدى؟ قەتئە. بۇ يەردە ئەمدى ھەزەزنە دېگەن، ھەززە دېگەن پېئىل مۇتەئەددى بولۇپ، ئۇنىڭكى مەپئۇلى بۇ يەردە چۈشۈپ كېتىكلىك. نېمە دېگەن گەپ بۇ ئەسلىدە؟ حززن اللحم إلى العظم دېگەن گەپ. مانا بۇ ھاۋادىس گۆشنى ئۇسقانغىچە كېسىۋەتتى دېگەن گەپ. ئاشۇ گۆشمۇ قالماي ئۇسقانغا ئاپىرىپ، ئاشۇ ئۇسقانغا يەتكۈزۈۋەتتى بۇ ھاۋادىسنىڭ ئۆزى. بەك زىيادە بولۇپ كەتتى ماڭا، كۆتۈرەلمەي بولۇپ قالدىم، دېدى. ئەگەر بۇ يەردە دەيدۇ ئەمدى مۇسەننىپ. وسورة أيام حززن اللحم إلى العظم دەپ، مانا حززن اللحم دېگەن گەپنى دېگەن بولسا، ما شائىر، ئۇ چاغ قانداق بولاتتى؟ ھا، ئادەمگە يەتكەن ھېلىقى مۇسىبەتنىڭ ئۆزى، ۋاي، ئۇسقانغا يەتمەي، تېخى گۆشكە، ھەممە ئادەمگە يەتكەن گۆشكە يېتىپ قېپتۇ، ئانچە ئېغىر ئەمەسكەن، دەيدىغان بىر گۇمان بارتى. بۇ مۇسەننىپ، نېمە، شائىر بۇنى ئىرادە قىلمىغان. نېمە قىلغانتى؟ بۇ ھاۋادىس شۇنداق قاتتىقكى، ئاشۇ گۆشتىنمۇ ئۆتۈپ، ئۇسقانغا بېرىپ تاقىشىپ، ئاشۇ ئېغىر مۇسىبەتتى دېگەنگە ئىرادە قىلدى. لېكىن باشلا ما گەپنى ئاڭلىغان ئادەم، إلى اللحم دەپلا قويسا، ھەزمىن دەپ بولغۇچىلىك ئادەم شۇ گەپنى شۇ گۇمان قىلىپ قالدى. شۇنداق بىر گۇمان بولمىسۇن دەپ، شۇڭا ئەيەردىكى اللحم دېگەن مەپئۇلنى نېمە قىلىۋەتتى ئۇ يەردە؟ چۈشۈرۈۋەتتى دەيدۇ. زېراكى، ئەگەر زىكىر قىلىنسا لەھمىنى، نېمە دەپ؟ حززن اللحم إلى العظم دەپ زىكىر قىلىنسا، بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە گۇمان قىلىدۇ. گۇمان قىلىنىپ قالىدۇ. مانا ئۇ لەھمىدىن كېيىنكى ئاش ئەزمىنى زىكىر قىلىشنىڭكى ئالدىدا. إلى العظم دېگەن گەپنىڭكى ئالدىدا، يەنى يەتمەپتۇ بۇ مۇسىبەت، شۇنداق دەپ جەزمەن كېسىش يەتمەپتۇ، بۇ ئۇسقانغا يەتمەپتۇ دەپ نېمە قىلىپ قالدى؟ گۇمانچۇ قىلىپ قالدى. مانا مۇشۇ ئېتىبار بىلەن شۇڭا اللحم دېگەن ھەزەزلەردىن كېيىن كەلگەن، بۇنىڭ ئۈچۈن نېمە قىلىۋەتتى دەيمىز؟ چۈشۈرۈۋەتتى دەيمىز. يەنى بۇ ئەدەبىياتچىلار مانا مۇشۇنداق، يەنى ناھايىتى بالاغەت ئىنچىكە، ئادەم ئەقلىنى كەچمەيدۇ-دە، ما گەپنى قىلىشتا. مۇشۇنداق چوڭ قىلىدۇ. ئەمدى خوش، مەپئۇلنى چۈشۈرۈشنىڭكى ئىككىنچى دەلىل، ئىككىنچى سەۋەب، ئۇنى تۈگەتتۇق. ئەمدى ئۈچىنچى سەۋەب كەلدۇق. ۋە ياكى يەنە ئاشۇ ئىمما لىل بايان ئاتىپى. ۋە ياكى مەپئۇلنى چۈشۈرۈشىمىز شۇنىڭكى جەھىتىدىنكى جەزمەن ئىرادە قىلىندى. مانا شۇ مەپئۇلنى زىكىر قىلىش ئىككىنچى قېتىمغا. ھازىر ما يەردە دېمەيلى، ما مەپئۇلنىڭ ئاخىرىدا ئىككىنچى قېتىم بىر پېئىل بار، ئۇنىڭ ئاخىرىدا دەيلى دېگەن ئىرادە قىلدى. بىر ۋەجىگە بىنائەنكى ئۆز ئىچىگە ئالىدۇ پېئىلنى، مانا بەرپا قىلىشنى، پەيدا قىلىشنى. ئۇنىڭكى لەپزىدىكى سەرىھقا، يەنى ئۇنىڭكى مەپئۇلنىڭ لەپزى ئوچۇق ئاشكارا كەلتۈرۈلدى دەيدىغان مۇشۇنداق بىر نەرسە ئۆزىگە ئالسۇن دەپ بىرىنچى قېتىم ئۇ مەپئۇلنى شۇ زىكىر قىلمايدىغان گەپ. نېمىشقا؟ مانا ئەھمىيەت ئاشكارا قىلغانلىق جەھىتىدىن ئەھمىيەت بېرىشنىڭكى كاماللىقىنى شۇ مەپئۇلنىڭكى، شۇ پېئىلنىڭكى، شۇ پېئىلنىڭكى مەپئۇلنىڭ ئۈستىگە. شۇ پېئىلنىڭ ئۆزى مەپئۇلنىڭ ئۈستىگە ناھايىتى نېمە قىپتۇ؟ كامىل، مۇكەممەل چۈشۈپتۇ. مانداق چۈشۈپتۇ دەپ، مۇتەكەللىم بىر ئەھمىيەت بېرىپتۇ، بەك ئەھمىيەت بېرىپتۇ دېگەنلىكىنى ئۇقتۇرۇش ئۈچۈن، شۇڭا ئايەدە ئوچۇق ئاشكارا بىرىنچى مەپئۇل، پېئىلنىڭكى مەپئۇلنى دېمەي، ئىككىنچى قېتىم دېيىشكە سەۋەب نېمىچۇ؟ مانا مۇشۇ دەيدۇ. مەسىلەن، قەد تەلەبنا فەلەم نەجىد لەكە فىس سۇدەدى ۋەل مەجدى ۋەل مەكارىمى مىسلا دەپتۇ. جەزمەن ئىزدىدۇق بىز، ئىزدىدۇق. شۇنىڭ بىلەن تاپالمىدۇق بىز سىلى ئۈچۈن، مانا نېمىلىكتە، خوجىلىقتا، ئۇلۇغلۇقتا، ئەخلاقىي گۈزەللىكتە بىر ئوخشاشنى تاپالمىدۇق. بىز ئىزدىدۇق، مۇنداق قاراپ باقتۇق، لېكىن بىز تاپالمىدۇق دەپتۇ. ئەمدى بۇ يەردە ئەمدى ھېلىقى پادىشاھنى داڭلايدۇ ئەمدى بۇلار. ئەمدى بۇ يەردە پەلەم نەجىد. بۇ يەردە ئەمدى قەد تەلەبنا دېدى. قەد تەلەبنا دەپ بىرىنچى پېئىلنىڭكى، ئۇنىڭكى مەپئۇلى نېمىنى تەلەپ قىلدى؟ نېمىنى؟ ئاشۇ يەردە قەد تەلەبنەل سۇدەدە ۋەل مەجدە ۋەل مەكارىمە نېمە؟ مەسىلەن، قەد تەلەبنا فىس سۇدى ۋەل مەجدى ۋەل مەكارىمى مىسلەن دېگەن گەپتى. مىسلەن دېگەن گەپنى چۈشۈرۈۋەتتى. جەزمەن تەلەپ قىلدۇق بىز. مانا خوجىلىقتا، كاتتىلىقتا ۋە ئېسىل ئەخلاقتا ئوخشاشنى تەلەپ قىلدۇق. شۇنىڭ بىلەن نېمە قىلمىدۇق ئۇنى؟ سىلىگە بۇنىچۇ تاپالمىدۇق دېگەن گەپتى. بۇ يەردە ئەمدى بىرىنچى پېئىل بولغان تەلەبنانىڭكى مەپئۇلى بولغان مىسلەن دېگەن مەپئۇلنى چۈشۈرۈۋەتتى. نېمىشقا؟ بۇ يەردە چۈشۈرۈۋېتىشنىڭ ئۆزى، بۇ يەردە نېمە دېگەن گەپ؟ بۇ يەردە ئەمدى ئىزدەپتۇ، ماڭا ئوخشاش دېگەن گەپنىڭ ئۆزى، تىڭشاۋاتقان پادىشاھنىڭ بۇ خاتا بولۇپ قالمىسۇن دەپ. بۇ ئادەمنىڭ ئۆزى، مەن سىلىگە مانداق بىر نەرسە تاپالمىدىم، ئىزدىدۇق، ئەمما ئوخشاش تاپالمىدىم دېگەندىكىن، ھە، بۇ ئادەم تاپالماپتۇ دەپ، ئا گەپنى ما گەپ دەپ بولغۇچە نېمە دەپ ماڭا ئوخشاشنى ئىزدەپ يۈرۈپسەن، ماڭا قارشى چىقىپسەن دەيدىغان گەپ. دېگەن گەپنى يوق قىلىۋېتىش ئۈچۈن، شۇڭا بايا ئىزدەپ باقتۇق، ما سېخىيلىقتا، ئۇلۇغلۇقتا، كاتتىلىقتا بىر ئوخشاشنى تاپالمىساق، ھە، ئا گەپنى دەپ بولغۇچە، مانىڭكى ئوڭ پىكرى ئاندىن كېيىن توغرا كەلدى. شۇڭا بۇنى گەپنى رۇسلاپ مۇنداق قىلىش ئۈچۈن، شۇڭا تەلەبنانىڭكى مىسلەن دېگەن مەپئۇلنى چۈشۈرۈپ، ئىككىنچى پېئىلنىڭكى ئۆزى بۇ يەردە ئۇقتۇرسۇن دەپ، مانا مۇشۇ دېيىشلىك سەۋەبچۇ، مانا مۇشۇدىن ئىبارەت دەيدۇ. ئىككىنچى قېتىم تاپسا بۇنىڭ مەپئۇلىنى دەپ، مۇشۇنداق دېيىشلىك سەۋەبچۇ دەيدۇ. ئەمدى بىز ئۇنىڭكى بىرىنچى پېئىلنىڭكى مەپئۇلىنى چۈشۈرۈش سەۋەبىنى مۇشۇنداق دېدۇق. يەنە دۇرۇس بولىدۇ شۇكى بولغان سەۋەب. مەپئۇلنى چۈشۈرۈۋېتىش، تەلەبنانىڭكى مەپئۇلنى چۈشۈرۈۋېتىشنىڭ سەۋەبى، مەمدۇھ بولغان، ھېلىقى داڭلانغان ئادەمگە يۈزمۇ يۈز كېلىشنى نېمە قىلىش؟ تەرك ئېتىش، بىر تەلەپ قىلىش، ئۇنىڭ ئۈچۈن بىر ئوخشاشنى تەلەپ قىلىش بىلەن. ۋاي، نېمە دېگەن گەپ، تەلەپ قىلسا ئوخشاش ئادەم دېگەنكەن، ۋاي، مەمدۇھ ئادەم بىلەن ئانداق دەپ قالسا ئەدەپسىز بولىدۇ. بۇ ئوبدان بولمايدۇ دەپ، شۇ ئايەدىكى مىسلەننى مانا نېمە قىلغان بولۇشى مۇمكىن؟ مانا چۈشۈرۈۋاتقان بولۇشى مۇمكىن. مەمدۇھ بولغان ئادەم سەت بولىدۇ. سىلىدىن باشقا بىر ئادەم تەلەپ قىلىپ پادىشاھ ئەكەلمىز دەپتىكەن دېگەن گەپچۇ مۇنداقچۇ بولىدۇ. شۇڭا بۇ يەردە چۈشۈرۈۋاتتى دەپ، ما شېئىردىكى شېئىرنىڭ نېمىسىنى مانداق دېسەمچۇ ئۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ۋە ئىمما لىتتەئمىمى. ئەمدى شۇ مەپئۇلنى چۈشۈرۈش ياكى ئام قىلغانلىق جەھىتىدىندۇر. نېمە بولسۇن، ئۇ بىر مەپئۇل بولسا خاس بولۇپ قالىدۇ. ئۇ مەپئۇل بولغان نەرسە. ئۇ مەپئۇل بولغان نەرسە نېمە بولسۇن؟ ئام بولسۇن. يەنى، نېمىلەر؟ ئىنسانلارنىڭ ھەممىسى، مەسىلەن، ما مەپئۇلنى قىلىپ قالسا پەقەت شۇتى. ئەمما ئۇنى دېمەسمىسى، ھەممە ئادەم دەيدىكى، مانىڭكى مەپئۇل مۇتەئەددىتى، بۇنىڭكى، بۇ مەپئۇل چۈشۈرۈۋاتقاندا بىسى قوپىدۇ، ئامىكى دەپ. بىسى قوپىدۇ، مامىكى دەپ. يەنە بىرسى ما قوپىمۇ دەپ. ئۇنداق بولغاندىكىن تىڭشاۋاتقان ئادەمنىڭ ئۆزى ھەممىسى ئام بولسۇن دەپ، شۇ ئايەتتىكى پېئىل مۇتەئەددى پېئىللارنىڭكى مەپئۇلنى دېمەسلىك سەۋەبچۇ مۇشۇ. دەيدۇ. نېمە قىلىش بىلەن؟ گەپنى قىسقارتىش بىلەن. قىسقا مۇشۇنداق گەپ بولسۇن دەپ شۇڭا ئاشۇنداق نېمە قىلىۋاتقان گەپ، مەن چۈشۈرۈۋاتقان گەپ دەيدۇ. مەسىلەن، سېنىڭ دېگەن ئوخشىغان نېمە دەپ؟ قەد كانە مىنكە ما يۇئلەمۇ دەپتۇ. جەزمەن بولغان ئىدى سەندىن ئانداق بىر نېمەسىكى مېنى نېمە قىلىدۇ؟ مېنى ئاغرىتىدۇ. ئاغرىتقان نەرسە سىلىدىن بوپتۇ دېگەن گەپ، ئەمدى يۇئلىمۇ دېگەن گەپ، ئۇنىڭكى مەپئۇلى بولغان نېمە؟ كۇللا ئەھەدىن دېگەن مەپئۇلنى چۈشۈرۈۋەتتى. نېمىشقا؟ چۈنكى ما يەردىكى مەقسەت نېمە قىلىش؟ ئاغرىتىدىغان نەرسىنى ئۆزى پۈتۈن ئىنسانلارنىڭ ھەممىسىگە ئام قىلىش. يەنى ھەر ئادەمگە ئاغرىتىدىغان نەرسە، يەنى ھەممە ئادەمگە ئاغرىتىدىغان نەرسە سىز ئەمەس. باشقا ئادەمنىڭ شۇنداق ئاغرىپ قالسا، ئۇ يەر بۇ يەر ئاغرىپ، ئاغرىپ، مۇنداق قىلىدىغان ئىشنىڭ ھەممىسى يەتتى. يەتكەن نەرسە شۇ، نېمە قىپتۇ سىزگە؟ سىزگە بوپتۇ، ئۇنچىۋالا ئۇ ھۆركىرەپ، ۋارقىراپ، ئۇنداقچۇ قىلماڭ دېگەن گەپ. شۇڭا كۇللا ئەھەدىن دېگەن گەپنى يۇئلىمىنىڭكى مەپئۇلىنى نېمە قىلىۋاتقان گەپ، چۈشۈرۈۋاتقان گەپكى، يەنى ئام بولسۇن. يەنى پالان ئادەم ياكى پالان كىشى دەپ قويسا، يا پالان خىلى دەپ خاس بولۇپ قالىدۇ. شۇڭا ئام ئادەم بولسۇنكى، مەن مۇشۇنى ھەممىنى ھەم گەپ قىلسا بولسۇن دەپ، چۈنكى ئاغرىپ قالغان ئادەمنىڭ قارشى گەپنى جىق قىلسا بولمايدۇ يا. شۇڭا قەد كانە مىنكە ما يۇلىمۇ دېسە، ئۇ چاغدا ھە دەپ مۇنداق چۈشىنىپ قالغان گەپ دەيدۇ. ۋە يەنە بۇ مۇشۇ قائىدىگە ئاساسەندۇر. يەنى ئاللا تائالا، يەنى مەپئۇل چۈشۈرۈۋېتىمىز، ئام بولسۇن، گەپنى قىسقا قىلىپ قېلىش بىلەن دېگەن گەپكىدۇر. ئاللا تائالانىڭ ۋاللاھۇ يەدئۇ ئىلا دارىسسالام. مانا ئاللا تائالا قىچقىرىدۇ دارىسسالامغا، ئىسلام دىنىغا، خاتىرجەملىك يۇرتقا، ئىسلامىي دۆلەتكە نېمە قىلىدۇ؟ چاقىرىدۇ دېدى. نېمىنى؟ يەدئۇ دېگەن نېمە؟ پېئىل مۇتەئەددى، ئۇنىڭكى مەپئۇل كېلىدۇ. بۇ مەپئۇل نېمە قىلىۋاتىدۇ؟ چۈشۈرۈۋاتىدۇ. نېمىشقا؟ چۈنكى ئاللا تائالانىڭكى ئىسلام دىنىغا قىچقىرىشتا ئومۇميۈزلۈك ھەممە ئىنساننى نېمە قىلىدۇ؟ قىچقىرغان گەپ. شۇ ئېتىباردا ئۇ يەردە مانا ئۇنىڭكى مەپئۇل بولغان نەرسىنى نېمە قىلدى؟ ئۇ يەردە قىچىدى. مانا بۇنىڭغا قاراپ ئىسلام دىنى نېمە دەيمىز؟ پۈتۈن يەر شارى خاراكتېرلىك دىن دەيمىز شۇڭا. ھەر مىللەتنى قىچقىرىدۇ ئاللا تائالا. بۇ يەردە مەخسۇس يەھۇدىي يا خىرىستىيان دېگەندەك بىر مىللەت، بىر زامانغا لايىق، زاماندىكى لايىق بولغان بىر نېمە ئەمەس، ئۇ دىنچۇ ئەمەس. مەسىلەن، يەھۇدىينىڭ دىنى نېمە دىن؟ يەھۇدىي مىللىتى. ئاشۇ ئىسھاق ئەلەيھىسسالامنىڭكى يەقۇب ئەلەيھىسسالام بالىلىرىدىن كەلگەن، شۇلدىن كەلگەن، شۇ مىللەتتە بولسا، شۇنىڭ كەلگەن دىن دەيدۇ. باشقا بولغان، شۇ باشقا مىللەتنىڭ يەھۇدىي بولالمايدۇ. ۋە ياكى شۇ مەپئۇلنى چۈشۈرۈشىمىز مۇجەررەدى ئىختىسار. يەنى بىر گەپنى قىسقارتىشكە ئۇ نېمە پايدىدىن خالىي. ئۇنىڭ ھېچقانداق بىر نېمىسى يوق، سەۋەبى يوق. پەقەت قىسقارتىپلا دېگەنلىكى ئۈچۈن مۇشۇنى ئۇقتۇرسۇن دەپ شۇڭا پېئىل مۇتەئەددىنىڭ پېئىل نېمىسى مەپئۇلنى چۈشۈرۈۋاتىمىز دەيدۇ. نېمە ئوخشاش؟ ئەسغەيتۇ ئىلەيھى دېگەن گەپ. مەن ئۇنىڭغا مايىل قىلدىم. قۇلىقىمنى نېمە قىلدىم؟ قىڭغايتتىم دېگەن گەپ، يەنى ئەسغەيتۇ ئىلەيھى ئۇزۇنى دېگەن گەپ بولىدۇ. ئۇزۇنى مايا چۈشۈرۈۋېتىش نېمە؟ چۈنكى مۇنداق گەپ قىسقا بولسۇن، ئۇزۇن كەتمىسۇن دېگەن گەپچۇ بولىدۇ دەيدۇ. مانا بۇ گەپنى پەقەت ئىختىسار قىلىش ئارقىلىق قىسقارتتۇق دېگەن گەپ، دېگەنگە بىنائەندۇر. ئەرىنى ئەنزۇر ئىلەيكە دېگەن گەپ. نېمە دېدى مۇسا ئەلەيھىسسالام ئاللا تائالاغا؟ كۆرسەتسىلە ماڭا، قاراپ باقسام مەن سىلىگە دېدى. ئەرىنى دېگەن بۇ بىرىنچى مەپئۇل بولسۇن، ئۇنىڭ ئىككىنچى مەپئۇلىنى چۈشۈرۈۋەتتى. نېمە دېگەن گەپ؟ ئەرىنى نېمە؟ ئەرىنى، ئەرىنى نېمە؟ ۋەجھەك. سېنىڭ يۈزۈڭنى كۆرسەت ياكى سېنىڭ جامالىڭنى كۆرسەت دېگەن گەپ ئاشۇ مەپئۇلنى چۈشۈرۈۋەتتى. چۈشۈرۈۋېتىشتە گەپنىڭ ئۆزى ئۇلۇغ ئاللا تائالانىڭ ھۇزۇرىدا بولغان قىسقا گەپ قىلاي دېگەنلىكى ئۈچۈن شۇ ما يەردە، نېمىنى چۈشۈرۈۋەتتى ما يەردە؟ ياكى ۋەجھەكەنى ياكى، نېمىنىڭكىنى، جامالىنىڭكىنى، بۇ نېمە قىلىۋەتتى دەيمىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى چۈشۈرۈۋەتتى دەپ، مانا مۇشۇنداقچۇ دەيمىز، دەيدۇ ئەمدى. يەنى زاتەك دېگەن گەپ، ئەرىنى زاتەك. يەنى ماڭا سېنىڭ زاتىڭنى كۆرسەت دېگەن گەپ، بۇ زاتنى دېمەسلىك مۇجەررەد قىسقارتىلغان شۇ گەپ دەيدۇ. ۋە ياكى رىئايە قىلغانلىق جەھىتىدىندۇر، رىئايە قىلغانلىق جەھىتىدىندۇر پاسىلغا. يەنى ھەر بىر ئايەتنىڭكى تۈگىگەن ۋاقتىمىزدا، مەسىلەن، لام ياكى مانا بىلەن تۈگەيدۇ. شۇ تۇرۇشقا رىئايە قىلغانلىق جەھىتىدىن ئۇ پېئىل مۇتەئەددى بولسىمۇ، ئۇنىڭكى مەپئۇلىنى قىلىۋاتىمىز، ئۇ يەردە چۈشۈرۈۋاتىمىز دەيدۇ. مەسىلەن، ما ۋەددەئەكە رەببۇكە ۋە ما قالا. مېنى تەرك ئەتمىدى، ئى مۇھەممەد ئەلەيھىسسالام، سېنى سېنىڭ رەببىڭ نېمە قىلمىدى؟ تەرك ئەتمىدى ۋە سېنى ۋە نېمە قىلمىدى؟ ۋە دۈشمەن كۆرمىدى دېدى. ما يەردە ئەمدى ۋە ما قالاكە دېمىدى. بولمىسا يۇقىرىدا قالا دېگەن نېمە؟ پېئىل مۇتەئەددى. ئاي، ما ۋەددەئەكە بولغاندىكىن ئۇ مەپئۇل كاپتى. مانىدىما كەتتى. كانى چۈشۈرۈۋېتىش نېمىشقا؟ چۈنكى بۇ ۋەززۇھانىڭكى ئاخىرقى ھەر تۇرۇشنىڭ ئايەت يا بىلەن تۈگەيدۇ، ئېلىپ بىلەن. لا، لا، ۋەززۇھا ۋەللەيلى ئىزا سەجا ما ۋەددەئەكە دېگەن. شۇ مۇشۇنداق بولسۇن دەپ، ئاي، كانى نېمە قىلىۋەتتى دەيمىز، چۈشۈرۈۋەتتى دەيمىز دەيدۇ. ۋە ياكى شۇ مەپئۇلنىڭكى زىكرىنى، زىكىر گېپىنى قىلىشنى سەت سانىغانلىق جەھەتتىن، ئەيىب سانىغانلىق جەھەتتىن. شۇ مەپئۇلنى چۈشۈرۈۋاتىدۇ، گېپىنى قىلمايدۇ دەيدۇ. مەسىلەن، ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا سۆز قىلغان. ما رەئەيتۇ مىنھۇ ما رەئا مىننى دەپتۇ. كۆرمىدى، كۆرمىدى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن. ۋە كۆرمىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەندىن دەپتۇ. رەئا دېگەن نېمە؟ پېئىل مۇتەئەددى يەنى. نېمە دېگەن گەپ؟ پالان نەرسە كۆردى دېگەن گەپ بولىدۇ. بۇ يەردە دېگىنى ئائىشەمنىڭ، بۇ يەردە دېمەكلىكى يەنى جىنسىي ئەزا. بۇ جىنسىي ئەزانى ئائىشەم بۇ يەردە سەت كۆرگەنلىكى ئۈچۈن شۇ ئۇ گەپنى شۇ قىلمىغان گەپ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەندىن ھېچ نەرسىنى كۆرمىدى. ما رەئەيتۇ مىنھۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام مەن بىر نەرسە كۆرمىدىم. ئۇمۇ مەندىن نەرسە كۆرمىدى دېگەن گەپ، يەنى كۆرىدىغان نەرسە كۆرمىدى دېگەن گەپ. ھېلىقى نەرسە. شۇڭا ئۇ گەپنى تىلغا ئالسام سەت بولۇپ، ئەيىب بولىدۇ دەپ. شۇڭا ئائىشەم رەزىياللاھۇ تائالا ئەنھا بۇ يەردە ياكى زەكەرەك ياكى بىر نەرسە دېگەن گەپنى نېمە قىلمىدى بۇ يەردە دېمەسلىكى سەۋەبچۇ شۇ، يەنى ئەۋرەت دېگەنچۇ نېمە ئۇ؟ مانا ئەۋرەت دېگەن مەپئۇل بولۇۋېتىپ، بۇنىچۇ دېمەسلىك سەۋەب سەت كۆرگەنلىك جەھەتتىن، ئەيىب بولىدۇ دېگەنلىك جەھەتتىن، ئەيىب دەپ سانىغانلىق جەھەتتىن، ئىستىھجان دېگەن ئەيىب بولغانلىق يا ئەيىب دەپ سانىغانلىق جەھەتتىن دەيمىز. مۇشۇ جەھەتتىچۇ دېمىگەنتى دەيدۇ. ۋە ياكى مەپئۇلنى چۈشۈرۈشىمىز يەنە بىر ئىللەتنىڭ سەۋەبىدىن. نۇكتە دېگەن يەنە بىر ئىللەت. يەنە بىر سەۋەبلەر بار. بىز مانا يۇقىرىدا بىر قانچە، ئۈچ، تۆت، بەش، ئالتە دەنە دېدۇق. بۇنىڭدىن باشقا يەنە دېيىلمىگەن بىر قانچە سەۋەبلەر بار. شۇ سەۋەبنىڭكى يۈزىسىدىن شۇڭا ئۇ يەردىكى مەپئۇلنى دېمەسلىكىچۇ شۇ، چۈشۈرۈۋېتىشى. بۇنى ئۆزىڭىز شۇ ماقامغا قاراپ نېمە قىلسا ئۇ يەردە بىلىسىز ئەمدى قالغىنىنى دەيدۇ. وآخر دعوانا الحمد لله رب العالمين.